السلام علیکم ورحمۃ اللہ۔ مرچی من لوٹاں کچک ءِ احکامانی بارہ ءَ ہبر بکناں۔ کچک نجسے اگہ اناں؟ کچک ءِ دارگ لوگ ءَ جائزیں اگہ اناں؟ من کچکے بیاراں وتی لوگ ءَ ایر بکناں بدارانی، جائزیں اگہ اناں؟ و کدی جائزیں کدی جائز نہیں۔ کچک ءِ گرگ و بہا کنگ، تجارت کنگ، کچک ءِ گرگ و بہا کنگ، اے چیز جائزیں اگہ اناں؟ اولی چیز ہمشیں، کچک درستیں حیواناں چہ، درستیں جانوراں چہ نجس تریں حیوان و جانور کچکیں۔ ہکا چہ بھی نجس تریں۔ چہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث آتکا، گوشتیں، اگہ کچک شمے پلیٹا چہ بوا یا شمے گلاسا چہ بوا، آئی ہپت رندا بشودے، یک رندے ہاکا گوں، یعنی ہاک آپاں گوں ہور کن بشودے، پدا شش رندا آپا گوں بشودے۔ اشیا چہ ظاہر بی کہ کچک سکیں نجسیں چیزے۔ و سائنساں بھی گوشتا کہ کچک وہدے کہ وارتیں، مثلاً آپ وا، ورگی چیزے وا، آئی زبان توکا یک، سائنس ہمے گوشیتیں کہ کچک وہدے کہ وارتیں، آئی زبان ءَ چہ یک بکتیریا، یک بیماری در کہ آئی گوشنت دودہ شرطیہ۔ وہدے کہ تو ہاکاں گوں ریکاں گوں صفائی کنے، اے بیماری، اے بکتیریا صفا بیتیں و رو۔ و دومی چیز کچک دارگ، کچک رودینگ۔ نبی صلی اللہ علیہ وسلم حدیثاں اتکا کہ سئے جاگہ، سئے حالت مردم واسطہ جائزیں کہ کچک بداری۔ یکے شکار واسطہ، ہمے کہ تازی ئیں کچکاں گوشنتے۔ دومی مردم ءَ باگ ءَ کشت و کشار ہستیں، آئی واسطہ جائزیں کہ کچکے بداریتیں، آ ترسیتیں کہ دلوات و پس چوشیں بیاینتیں منی باگا و منی کشت و کشارا ورنتیں۔ و سیمی رمگے واسطہ، مردماں رمگ ہا، مردماں پس ہستیں، آئی واسطہ جائزیں کچک بداریتیں، کچکے بیاریتیں۔ اے سئیناں چیزاں حدیثاں نبی صلی اللہ علیہ وسلم ءَ اتکا کہ جائزیں۔ شر لوگا کچکے آرگ، اے سئیں چیزانی واسطہ اناں، مردم شوقیں وتی لوگا کچکے داری، لوگا کچکے دارگ و رودینگ و آرگ پہ شوق واسطہ جائز نہیں۔ نبی صلی اللہ علیہ وسلم حدیثاں اتکا گوشتے، آ مردم کہ کچک داری، کچک رودینتیں، آئی نیکی و ثواباں چہ ہر رو 2 قیراط کم کنگ بی۔ قیراط چیے؟ جبل احد ڈولیں، کوہ احد نہیں مدینہ، آ مردم کہ شتگا مدینہ دیتگے، اے یک قیراطے۔ 2 ہمینچو تئی نیکیاں چہ کم کنگ بیتیں، اگر تو کچک آرت وتی لوگا داشت۔ گڑا مزنیں اے بزاں گناہے، جائز نہیں کچک آرگ و لوگا دارگ۔ و نبی صلی اللہ علیہ وسلم حدیثاں اتکا گوشتے، آ مردم کہ کچک کاری لوگا، آ لوگا ملائکت داخل نبا۔ اگاں ملائکت داخل نبا، آ لوگ جن و شیطانانی جاگہ بی۔ لیکن ہو، ہنچیں مردمے گوشتے، منی لوگ پٹی آئیں، منی لوگ ہنچیں جاگہے، دز بازیں انگو، من کارا رواں، منی جنین چک لوگا، من ترسی چہ دزاں۔ اے حالتا ہنچو ما گوشتگا، مردم لوگ پٹی آئیں، آ جاگہ دز بازیں، آئی ترسی، گڑا آئی واسطہ جائزیں بیاری کچکے، حوشئی بکن، وتی پسیلئی بکنتیں، جائزیں پہ حاجت واسطہ، پہ ضرورت واسطہ۔ لیکن شوق واسطہ اناں جائز نہیں، ہنچو گو مزنیں گناہے، کبیریں گناہے۔ و دگہ یک حکمے ہمے ما گوشتگا، کچک زیرگ و بہا کنگ، گرگ و بہا کنگ، تجارت کچک حرامے۔ صحیح بخاری و مسلم اتکا نبی صلی اللہ علیہ وسلم حدیث گوشتے، منع کتا نبی صلی اللہ علیہ وسلم چہ کچک قیمتا، بزاں تجارتا کچکے جائز نہیں، آئی زیرگ و آئی بہا کنگ۔ لیکن ہمے سئیں کچک کہ ما گوشتا، مثال مردمہ کشت و کشار واسطہ یا کہ شکار واسطہ یا کہ رمگ واسطہ، اے کچکانی زیرگ بہا کنگ جائز ہیں؟ اگہ اناں، جمہور علماء گوشاں، گوشتیں اے کچکانی بھی گرگ و بہا کنگ جائز نہیں۔ ابو حنیفہ گوشتیں اے کچکانی گرگ و بہا کنگ جائز ہیں، دگرانی گرگ۔ ابو حنیفہ رحمہ اللہ گوشتہ ہمے کچکانی کہ دارگ و رودینگ جائز ہیں، اشانی گرگ و بہا کنگ بھی جائز ہیں۔ لیکن جمہور علماء و گیشتر علماء گوشاں، گوشتیں اشانی بھی جائز نہیں۔ چہ نبی صلی اللہ علیہ وسلم وہدے کہ منع کتا کچکے گرگ و بہا کنگ، نگوشتی کہ اے سئیں کچک جائزاں۔ و دگہ حدیثے اتکا نبی صلی اللہ علیہ وسلم روایت کتا امام مسلم، فرمائنی علیہ الصلاۃ والسلام گوشتہ، اگر مردم اتک کچکے قیمتا لوٹی، گڑا آئی دستاں چہ ریکا پر کن۔ بزاں ہچی مدے، زری مدے، دستانی چہ ریکا پر کن، بگو بزی۔ یعنی اشا چہ ظاہر بیتے کہ جائز نہیں کچکے زیرگ و بہا کنگ۔ دگہ یک آخری حکمے نبی صلی اللہ علیہ وسلم حدیثاں اتکا، اگر تو نماز آئے کچکے تی دیما چہ گوست، بلے سیاہیں کچک، گوشتے تی نماز پروشی۔ سیاہیں کچک اگر مردم دیما بگوزی نماز حالتا، آئی نماز پروشی۔ اے لہتے احکام کچکے۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد، والسلام۔